عقیل، مرچی استاد سک زار ءُ پورے مئے سرا، چماں انچا چو زرمبے گد رتگاں۔ ہو آصف، اے گپ تو واقعی راست گوشے۔ عقیل، ارے مرچی شدیگیں، نگندے اپے میں چم زارتگاں مئے سرا۔ شدیگیں۔ چے شو مردمے؟ راہ داتگ بازار ءَ پکوڑا نگن چارے، اشکے دست ءَ پیداگ شما۔ شما دوئیں نگن زوال ئے۔ اے کشکندے ہرچی گوزے، بلکے بی، پیرکے بی، یا چکے بی، مئیل تے گوزگا۔ قسم ئے، دوشگینے، ما ہچ نہ وارتا۔ انا، انا استاد، ہیر بیتے۔ ہاں کا ہیر بے، من لاپا بچار، مشک لیبا، زبران لگتے۔ استاد، پریشان مبی، بلائیں راہ، لازم وڑی نہ وڑی کنے ما۔ استاد، استاد، من مردمے برمش انگو۔ ہاں، گڑا ٹھنڈ بے۔ دل برتے اشارہ دیو نہ رو۔ ہوش، آج ما چونے نئے۔ ما حیرے نے، بدارتے بچکا۔ ہاں، آج ما چونے نئے، من داشتا من مار گناہ چی۔ اے میار ہمشے، تو بے میاری ہے۔ ہا، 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 ہا۔ ہاں استاد، گڑا چون کنی؟ چون کنتے؟ برو بنڈان پچ کن واپینتے۔ دگہ چے کنی ہے؟ کسک مسکن پٹ راہ دیتے۔ عقیل۔ استاد، شو ہچ کرتے یہ میں پہ میں لاتی۔ راہ دیتے کشکا سوچتے۔ برا۔ من اینگو کاری ہے، برا صحیح صاحب، برا، برا، برا۔ برا۔ کلام بجنا یہ میں وڑے لاتیا۔ استاد، پریشان مبی، لازم ذکری کہتے ہیں۔ اودا چارے پادا شکارا۔ کجا؟ آیا۔ پادا کی؟ بچکا۔ ہاں، ہاں، چی؟ برنا شمارا استاد لوٹیتے۔ ہچی نہیں تے برنا۔ بس۔ مگرے بھائی۔ سیدھا بوشتے۔ ہموش بھائی۔ پادا سیدھا بھائی۔ ہموش۔ کچکا۔ مسرک۔ شما من دپا مچارے پٹے شا۔ استاد، اچھی۔ پٹے، دگر گون نے۔ استاد، شے دگہ گون نیستے، بلے گونڈو پٹا۔ استاد، تو چی؟ تو استاد جگہ وڑا کنتے وا۔ استاد، دئیگی۔ استاد نچار گشم۔ او نو! یالا، کشتے، کس کرے نام نہ کرے، مشو ٹیل گا کشا۔ یالا۔ استاد، تو ٹچاں، یکی تئی، یکی منی۔ ہما کو بگری۔ واجہ ٹچ لوٹے، آرڈر۔ انی رو مردم حال دیں۔ بس اکیل تو گپی نکو۔ انا، انا، انا۔ بیا۔ بچکا، بچکا، بچکا۔ کجا گورا؟ انگورا؟ تو برو لوگا، برو۔ بچکا۔ شاہ انچو بجنے نا، تاتا پیم بشار۔ اسے کشے ما۔ ما کشتے وونی تو سرا مکنتے، بجنتے شر۔ ارے شاہ، ہمیں آتا جو بیمری۔ چی؟ وشانی بشیا۔ تا کما روبائی کتے چے؟ اے نہ روبائی چے، وہاں چی پیش بجنے بیمرائی۔ شر نہ بیائے۔ چچکو؟ وہی سئے دانگا۔ سئے دانگا، ہاں؟ ہاں۔ ما شما چچکیں؟ ما سئے۔ بس شاہی ما ہما ریشی ءَ گراں، ہاں۔ تو آئی ءَ گر، ایشی ءَ گشار۔ ترا کار نہیں واجہ۔ سکے بجنے شر۔ حد بجنے بمرائیں۔ ہاں؟ ارے، ما کشتے۔ لبوز مبوزانے پروشے۔ ہاں، بزاں ملک گونڈا شما ہے، ہاں؟ نہ، ما کئے گونڈا ہیں؟ تو گونڈو شما جتگاں؟ ما نہ جتگاں۔ موبائل کیا برتگاں؟ نانچی دان موبائل۔ او وارثے بچہ بتا۔ بزاں ملک گونڈا شوا ہے، ہاں، مردم موبائل ہاں برے۔ ان وارث ما دوزی نہ کتا۔ اور کیا دوزی کتا گونڈو جتگاں شما؟ ہاں، عقیل ہاں؟ کہتا، عقیل دا۔ عقیل کہتا؟ عقیل نوید تا وارث ما نہ تا، ما بس ہمراہ۔ بچکن بیا، گوشتے بیا، بیا، بیا۔ بدارے۔ ہاں؟ ہاں؟ نام سے ملک گونڈا ہمشہ مچا دوزی کنا آڈا۔ بگتے، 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 بگتے۔ نو، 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 نو۔ ای کلام بگی عقیل نویداں، وا تاتکن شما منا جنائیں چہ اللہ گراندیم چک بکپات۔ نو، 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 نو۔